کل دے ݙینہہ اچ مطلب عید والے ݙینہہ کافی سارے بندے مطلب ڈھٹھن، ایکسیڈنٹ تھین، ٻہوں سارے وی ولا وی کائنی سکھدے پئے۔ اتھاؤں جیلے ہݨ ہی فورٹ نمرود ٹپدے پن نا ہیں روڈ کنے، تے ٻہوں سارے وی اتنا اتنا حد کنے زیادہ درکائی ودے ہوندن۔ اللہ سئیں خیر کرے تے اللہ سئیں انہاں دی مطلب حفاظت کرے۔ میری الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، آپ لوگ امید کرتا ہوں کہ ٹھیک ٹھاک ہوں۔ تو آج کا ولاگ ہے جو بڑا مزیدار ہونے والا ہے۔ میرا نام ہے محمد عصمت، آپ لوگ دیکھ رہے ہیں یوٹیوب چینل سبزی والا 303۔ جلد توں جلد میرے چینل کو سبسکرائب کر لیں، بیل آئیکن گھنٹی دبا دیں تاکہ تو آپ تک جو بھی ویڈیو بنائیں پہنچ سکے۔ تو ویڈیو کو لائک کریں اور چینل کو سبسکرائب کریں اور ویڈیو کرتے ہیں ولاگ اسٹارٹ۔ آج کا جو ولاگ ہے بڑا ہی مزیدار ہونے والا ہے۔ میں جو ہے نا آج جو ہے نا منڈی پہ گیا تھا اور سامان ادھر نہیں تھا، تھوڑا بڑا تھا، تو جو بھی ملا میں لے کے آ گیا، وہ دکھاتا ہوں آپ کو۔ بہت ہی قیمتی سامان جو تھا وہ نہیں ہے میرے پاس۔ سبزی اچ ماشاءاللہ ایہو کجھ ملیا ساکوں، کدو لمبا تے بند گوبھی، کھیرا، پینٹھا کدو، ٹکی کدو، آلو، مرچ، ٹماٹر، وصل، بس ایہو کجھ ملے، ٻی کشے وی نہیں ملی۔ مطلب منڈی اچ جیڑھا نا مزدور جیڑھے پٹݨ والے ہن، ویچݨ والے، او کائنا۔ فروٹیں صرف ہندواݨا چلدا پیا، ولا ٻیا مطلب امرود ہی ہے پیا، تھوڑا بڑا گرما ہی ہے پیا، ولا مطلب ایہو ہی ہے پیا، ٹنڈو۔ تے ہندواݨا ماشاءاللہ چنڳا نکلدا پیا، کجھ جیڑھا نا کچا نکلدا پیا، اتنا کائنی چنڳا مطلب ہے تاں کائنی اتنا۔ نا ویور ٻہوں سارا ہی مہنگا ہے، 70 روپے، 80 روپے کلو دی۔ مال ملے نے ٻہوں سارا وی مہنگا ملے، ٻہوں سارا وی، کیونکہ مشکل تکے نے، منڈی تے جیڑھا ہے نا مال ہا کائنا، مشکل ہیں وجہ کنے تکے نے۔ تھوڑا جیہا اڈا بݨا کے تے ٻہہ ڳئے ہیں۔ اڄ دی مار میں کہ کیوں نہ اساں روزی کروں، ایویں نکما پھرݨ نال کشا کائنی، مخلوق ہے جیڑھی نا فورٹ نمرود ویندی پئی، ایݙے اوݙے گھمݨ پھرݨ وی ویندی پئی، تاکہ اساں کہ کیوں نہ اساں ویوریں نال شیئر کر گھنوں کہ اساں جیڑھا نا اپݨی دکان تے کھڑوں، الحمدللہ نہ ایݙے اوݙے ونڄوں۔ ایکسیڈنٹ تھیندن ٻہوں سارے، تساں ݙٹھے ہوسن وے۔ عید آلی ݙیہاڑ وی ٻہوں سارے وی ایکسیڈنٹ تھین، ہک ݙو بندے میں ݙٹھن اتھاؤں کنے تے ٻہوں سارے وی زخمی حالت اچ، ٻہوں سارے موٹر سائیکل دے اتے مطلب ڈھٹھن تے ایکسیڈنٹ تھئے گندا۔ اللہ سئیں بچاوے تے رش اچ موٹر سائیکل نہیں چھکݨا چاہیدا، ہر بندے کوں میں آہداں تے، لیکن اساں وی ساݙا پیو ماء اے جیڑھا نہیں ونڄݨ آلا۔ جیڑھا نا اساں اپݨی دکان کھولی ہے چا، اڄ دی ݙیہاڑ اساں کہ ایویں ضائع نہ کروں، ستے نہ پر کل ہے جیڑھا نا سکون کیتے سے، نندر کیتے سے، عید کھادی سے، الحمدللہ نال شکر اوندی ذات پاک تے چنڳی عید گزری ہے، بہترین۔ مال لبھدا نہ ہا، سامان جیڑھا وی ہے فروٹ ہا، مطلب ہے جیویں سبزی تھی ڳئی، توری کائنا ہئی، ہر شے کائنا ہئی، حالی تاݨی تاں۔ کل دے ݙینہہ اچ مطلب عید والے ݙینہہ کافی سارے بندے مطلب ڈھٹھن، ایکسیڈنٹ تھین، ٻہوں سارے وی ولا وی کائنی سکھدے پئے۔ اتھاؤں جیلے ہݨ ہی فورٹ نمرود ٹپدے پن نا ہیں روڈ کنے، تے ٻہوں سارے وی اتنا اتنا حد کنے زیادہ درکائی ودے ہوندن۔ اللہ سئیں خیر کرے تے اللہ سئیں انہاں دی مطلب حفاظت کرے، میری دعا ہے۔ اپݨی دکان کھولی سے، الحمدللہ سیل کریندے کھڑوں، اپݨا رزق حلال کریندے کھڑوں، اپݨا کھڑوں تے سکون نال، انشاءاللہ اللہ دے ولوں خیر ہووے، شام دا گھر وی ول ویسوں۔ ولاگ دا پیا کریندوں اینڈ، اڳلے ولاگ تے ملسوں۔ میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو تاکہ تہاݙے تئیں جیڑھی ویڈیو بݨاواں پہنچ سڳے۔ خدا حافظ۔